دھرنے ءِ سرا اتکگاں اور منی مول و مراد بھی ہمیش انت کہ دھرنا مکمل کامیاب ہے اور اشی ءِ کامیابی ءِ واسطہ پورا گوادر استیں حاضر ہیں۔ سجے گوادر ءِ مردم ادا پیداکاں اور انگا پشتا ما بچاریں، دیما بچاریں، سجے مردم استیں گوادر ءِ پیداکاں، اے دھرنا ءِ توکا شریک بیگ ءَ۔ اور گوادر ءِ عوام مکمل طور پر اے دھرنا ءِ اور دھرنا چلائینوک اور دھرنا سنبھالوکانی ما استیں شکر گزار ہیں کہ انہوں نے دھرنا دئیگ ءَ اور اشی مطلب اشی کہ گوادر ءِ مردمانی کوشش بھی ہمیش انت کہ ادا استیں سمندر ءِ ٹرالر استیں، سمندرانی جو تاراج کنگ ءَ، دریا تاراج کنگ ءَ، تو سمندر ءَ پاک کنگ ءِ واسطہ اور آیاں تقریباً 12 ناٹیکل میل ءِ سرا دارگ ءِ واسطہ تو اے دھرنا صرف ہمے واسطہ دیگ بیگ ءَ۔ اور 12 ناٹیکل میل بلکہ موسم اے بین الاقوامی چے نے کہ ادا اے استیں انچیں جال استعمال کنگ ءَ، انچیں جال استعمال کنگ ءَ کہ بلکہ فشریز ءِ قانون ءِ مطابق بھی اے جال سندھ ءِ ہمیں جو ٹرالر ہیں، آئینی بھی مطابق استیں، اے ٹرالر استیں، اے جال جو استعمال کنگ ءَ، اے بالکل ناجائز ہیں اور آئینی بھی واسطہ بھی اے استیں بند ہیں۔ لیکن اے تقریباً اے کولمبو ءَ بھی، کولمبو فشر مارکیٹ ءِ توکا ہمایانی بھی بین الاقوامی توکا کہ تقریباً تمام استیں مردمان یورپین مارکیٹ ءِ توکا، جاپانین مارکیٹ ءِ توکا، چائنیز مارکیٹ ءِ توکا تقریباً اے جالانی استعمال اور اشانی پیش کہ مارکیٹ ءَ بان بھی ہیں۔ کم از کم 14، 17 سال ساری ءَ اشی ءِ سرا ہمے نمونہ قدغن جنگ بیتگ کہ تقریباً ہرچ مال کہ کولمبیا شتہ رستہ تو کولمبیا مارکیٹ ءَ اے سجے مال استیں بالکل رد کتگاں اور ریجیکٹ کتگاں اور ہمیں پاکستانی جو سیٹھ بیتگاں، ایشاں کم از کم اربوں روپیانی نقصان بیتگاں، ہمیشاں وتی مال استیں دریا توکا اتکا ریتکگاں۔ اے مطلب ایش کہ ایشاں ہمے نمونے جال استعمال بیگیں کہ دریا مکمل روپگایاں۔ تو دریا روپ ہے تو واقعی دریا چہ نسل کشی ہمیشی نام ہے نا کہ تو دریا کہ روپ ہے، ہر چیز کہ دریا توکا پیدا بیگیں تو آئی ءَ کہ روپ ءَ برے تو صاف ظاہر ہے گوادر اے دریا توکا دگہ ہچ نہ بی۔ تو ہمے وجہ چہ ما گوادر ءِ مردم ہمے وجہ چہ احتجاج کنگ ءَ کہ اے نمونے تاراج گری کنگ ءَ تو دریا سرا کنگ ءَ ٹرالر مئے واسطہ باز نقصان ہے اور ٹرالرانی نقصان ہے، نقصان ءِ واسطہ مئے گوادر ءِ مردمانی نقصان ءِ واسطہ تو گوادر ءِ مردم ہمیشہ اے دھرنے ءَ دیاں کہ ٹرالر چہ مئے استیں علاقہ پاک بہ بی۔